یاسر قسمت نال آیا بڑے وال بݨا۔ ہاں جی، ویڈیو ولاگ دے، ویڈیو ولاگ۔ فلم ہے۔ اوئے، او فلم ہی نہیں، سنجے دت دی۔ اوئے، اوئے کرے۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں ہاں منتظر مہدی تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل ویر مہدی ولاگ۔ ٹائم تھیندا پئے شام دے 6:30، ویندے پئے کھیر گھنݨ واسطے۔ سارا ݙینہہ او گرمی ہے، او گرمی ہے زور دی۔ تے فی الحال موسم ٹھڈا ہے، ویندے ہیں، کھیر گھندے ہیں۔ تے دعا کرو بارش آ ونڄے۔ ݙیکھو آندی ہے نہیں آندی۔ بہرحال اگر تساں ساݙے چینل تے نویں وے، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل آئیکن تے لازمی کلک کرو۔ ولا بس شروع کرنے اڄ دا مزیدار تے نواں ولاگ شروع۔ ویور welcome back. کھیر گھن تے آ ڳئے گھر۔ تے کھیر گھنݨ اوں لڳیا تے ݙینہہ کھڑا تھیا، پر رستے تھوڑا کم پئے ڳئے۔ تے اݙے ڳئے تے میرے کوں یار اڄ کل کم بہت زیادہ پوندے پئن، پتہ نہیں کیا راز ہے۔ تے اݙے کم ڳئے سے پئے، ول ہݨ کھیر گھن تے آئے ہیں۔ لیکن میں ڳیا کھڑا ہم چاچے دے گھر، اتھے ہک دوست the phone آیا تے بھئی تیرے نال کوئی کم ہے۔ تے کل میرے کوں فون کری 8 وڄے۔ یار میں آکھے میرے کوں رات نندر کائنا آسی، اللہ واسطے ݙسا چا۔ آکھے کل 8 وڄے فون کر ݙسیساں۔ تے فی الحال ویندے پئے اوندے کول، اتھاں ویندے ہیں، اوندے کول پچھدے ہیں یار ݙسا چا۔ تے اوندے کول کم پچھدے ہیں تے برف وی گھندے ہیں۔ ویور صبح صبح the time ہے، ویندے پئے ہیں پاݨی بھراوݨ واسطے، کیونکہ سفر تے ونڄݨے، لیکن موٹر سائیکل ابو میرا چھک ڳئے۔ تے راتی ولے ہم ٻہوں لیٹ، تے ہک دوست کول ڳیا ہم، اوں فون کیتا، تے راتی اݙوں لیٹ ولے ہم، تے ول تاں واسطے ول آ تے ول سم پیاں، کیونکہ کل ݙوپہرے ستے کائنی سئیں، کائنی ستے جو اندھاری بڑی رہ ڳئی ہے، تے ول تاں واسطے ول گھومے پھرے سے ودے۔ تاں فی الحال میں آپ تھوڑا لیٹ ویندا پیاں نوید دی دکان تے، جو میں آکھیا وت او آ ونڄے۔ تاں فی الحال ویندے پئے ہیں، اونکوں ݙاڑھی بݨویندے ہیں تے پاݨی شاݨی وہیندے ہیں، تے اگر ابو میرا آندے تاں ول انشاءاللہ سفر تے ویندے ہیں۔ Welcome back. آئے ٻیٹھے ہیں بھائی عامر دی دکان تے، تے آئے ودے ہیں پاݨی بھراوݨ واسطے۔ تے اندر تاں پیدل پیا ہم، لیکن ول موٹر سائیکل آ ڳئے تے ول اُتے چھک تے آیا، کیونکہ او تھوڑا تھیا ودے خراب، جو 1 منٹ چلاؤ تے گرم ایویں تھی ویندے جو بھا ٻلدی کھڑی ہووے۔ اوکوں فون کیتے، او آ ویندے تے ول انشاءاللہ موٹر سائیکل بݨوینے، پاݨی وہینے تے ول ڄلدے ہیں گھر۔ تے لیکن اس توں پہلے ڄلدے ہیں گھر تاں بل ڳولینے، کیونکہ اڄ 3، 4 تاریخ تھی ڳئی ہے۔ ول میٹر کٹݨ والے ڳولی دی گھر بھڄدن، بل نہ بھرو تاں۔ تے ڄلدے ہیں پہلے بل ڳولینے، جے تک عامر بھائی وی گھنٹے کھن تک آ ویسی۔ خصوصی ویڈیو ہے۔ ویری گڈ، شاباش۔ یاسر قسمت نال آیا بڑے وال بݨا۔ ہاں جی، ویڈیو ولاگ دے، ویڈیو ول ٹنگی شنگی تے بلا کے۔ اوئے، او فلم ہے، اوئے، او فلم ہی نہیں، سنجے دت دی۔ اوئے، اوئے کرے والے۔ ماشاءاللہ، یاسر اللہ دی قسم سوہݨا لڳسے۔ اے ویڈیو بݨانی، ویڈیو بݨانی۔ اینکوں بھائی۔ کٹ کر، کٹ کر، وال کٹ۔ کیمرہ مین گھم دے، مال اصلا گھمے۔ ویور پاݨی شاݨی وہا تے فریش تھی ڳئے تے موٹر سائیکل بݨوا گھدے سے، لیکن پاݨی وہا تے موٹر سائیکل میں پاݨی وہا گھدا، عامر موٹر سائیکل کھولیا تے ول میکوں یاد آ ڳئی جو میں ونڄݨا دعوت ولیمے تے، کیونکہ رات میکوں سݙا ہا جاڳے دا ہک دوست دے گھر، تے اݙے میں ونڄ نہ سڳیم، تھوڑا مصروف ہم تاں واسطے۔ تے ایویں میری کل رات ویڈیو کائنی آئی، تے کیونکہ میں آپ گھر رات دے 10 وڄے ولیاں تے مصروف ہم تاں واسطے۔ تے ہݨ آپاں فی الحال بھگتا تے یاسر دے وال کٹوا تے فریش تپیا ودا ہوسی یاسر میرے تے۔ تے بہرحال وال شال نے کٹوا گھدے سے، دعوت ولیمے میں بھگتا آیا۔ تے موٹر سائیکل عامر ݙے تے اپݨا چھک تے ویندے پئے گھر۔ آ ڳئے ہیں موٹر سائیکل چھک تے گھر، تے لنگھدے پئے ہیں گھر the water, جتھوں پاݨی لنگھدے لاوݨ والا زمین۔ تے ڄلدے ہیں گھر، تے آپاں اتھے ہی کرنے آپاں دی ویڈیو دا اینڈ۔ امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو۔ ول آپاں ملسوں نویں ویڈیو تے نویں ولاگ نال کل۔ تب تک کے لیے اللہ حافظ۔